ھاي دوستلار، بۈگۈن ياخشى تۇردۇڭلارمۇ؟ مەن يەنە قايتىپ كەلدىم. بۈگۈن مەن سىلەرگە بىر ئىشنى سۆزلەپ بېرىمەن. ئۆتكەن يەكشەنبە كۈنى دادام مېنى ئۆيىمىزنىڭ كەينىدىكى ئېگىز تاغقا ئېلىپ چىقتى. باھار كەلگەن ئوخشايدۇ، ھە؟ قىشنىڭ ياقى ساپسېرىق تۇرغان بۇ تاغ بۈگۈن ياپيېشىل گىلەم ساپ قويغاندەك بەكمۇ چىرايلىق بولۇپ كېتىپتۇ. بۇنى كۆرۈپ ھەيران قالدىم ۋە دادامغا، «دادا، تەبىئەت نېمانچە چىرايلىق، مەن ئۇنىڭغا بەك ئامراق» دېسەم، دادام قاقاقلاپ كۈلۈپ كەتتى ۋە «بەك قىزىق گەپ قىلىسىز ھە، بالام» دېدى. بىز تاغدا ئوت چۆپ يەۋاتقان بىر كالا بىلەن موزايچاقنى كۆرۈپ قالدۇق. مەن ئۇ كىچىك موزاينى ياخشىراق كۆرەي دەپ ئاستا ئۇنىڭغا يېقىنلاشتىم. ئەمما كالا ئاپاش بۇنى كۆرۈپ ئاچچىقى كەپ قالدىمۇ قانداق، «مۆ» دېگىنىچە ماڭا ھومىيىپ كەلدى. دادام تەرەپكە يۈگۈردۈم. ھېلىمۇ ياخشى مېنى قۇچاقلاپ كۆتۈرۈۋالدى. ئۇف، ئەجەبمۇ قورقتۇم. «دادا، مەن كالىغا بەك ئۆچ بولدۇم» دېدىم دەرھاللا. دادام گېپىمگە يەنە كۈلۈپ جاۋاب بەردى. «ئۇنداق دېمەڭ، بالام. بۈگۈن بۇ كالىمۇ بالىسىنى ئېلىپ سېيىلغا چىقىپتۇ. سىز ئۇنىڭ بالىسىنى قورقۇتۇۋەتتىڭىز ئەمەسمۇ؟ شۇڭا ئاچچىقى كېلىپ سىزگە مۆرەۋاتىدۇ. بۇ ئۇنىڭ بالىسىنى ئاسرىغىنى» دېدى. «شۇنداق بولسىمۇ بۇ يەردىن كېتەيلى» دېدىم مەن. دادام ماقۇل بولدى. بىز داۋاملىق تاغقا چىقتۇق. ئەمما بىرئاز مېڭىپلا مەن ھېرىپ قالدىم. مەن دادامغا ئۆيگە قايتىشنى دېسەم، دادام، «قاراڭ بالام، تاغنىڭ يېرىمىنى مېڭىپ تۈگىتىپتۇق. سىز نېمە دېگەن باتۇر؟ ئەمما ھەيران قېلىپ، تاغنىڭ ئۈستىگە چىقسىڭىز، پۈتۈن شەھەرنى كۆرەلەيسىز. قېنى، قولىڭىزنى بېرىڭ ماڭا» دېدى. مەن بولدى دەپ ئۇنىڭغا ئەگەشتىم. راست دېگەندەك، دادام بىللە تاغنىڭ چوققىسىدا چىقتۇق. مەن ھەيران قالدىم. ھاھ، نېمە دېگەن چىرايلىق! بۇ يەردىن پۈتۈن شەھەرنى كۆرگىلى بولىدىكەن ئەمەسمۇ؟ رەھمەت، دادا، مەن بەك خوش بولدۇم، دېدىم ئۇنىڭغا. تۈگىدى. رەھمەت.